بیگاہ من ہمیدا بیگی کتا۔ نگندا بیگاہ ہمیدا بیگی کتا۔ وعلیکم السلام۔ ادا ہیر مہر خوش تھی ہے۔ نندے سے نندے نندے۔ ہیر مہر خوش ہے، داری ٹھیک ٹھاک۔ حال مہربانی ہے رہی۔ عدالت۔ جی سر۔ میں حال رانی انداز۔ جی سر۔ بیکار سی کریا۔ ہاں۔ وہ درخت میں کوہ، کوہ علاقہ ہے، کوٹہ ہے۔ جی سر۔ بیٹے چکر سکر دینا دینا ماسا کچھی دی پھنا آباد ہے۔ جی سر۔ آتوں شے گور۔ جی سر۔ او تک دی مت لڑوں دا جھٹکڑی نو نونی زمے وروں۔ جی سر۔ آتوں تے اور میں حال رانی ہندا۔ بھگوان خیر کرے سے تھی ہے، خوش۔ جی ادا ترا۔ جی شے جی ار بادا بیکر سے کریا، ماد ہمٹے بڑزا اختوں۔ تھرنا تھرنا گڈ منی او تک تھی ہے۔ جوان ہے سے بڑے تھی ہے، خوش ٹھاک۔ مدن تھا دا حال انگرت ہے۔ حال انگرت۔ جی۔ ادا جی حال ہے فرمائے۔ حال ہرن ہندا سے گالی سے۔ جی۔ ما نشتی ہوتا کا شر اللہ دی تو خوش بھی ہوتی ہے سے۔ جوان ہے ہر ہر کو لر میں خوش۔ سوائے نہ نے ورے چاہے ورے دیرے مردے متیا ہتوے۔ ما سے پیر نہ نے ورے۔ ہاں صحیح۔ جی۔ ہاں، نام شاہ کھوڑ۔ ماشاء بہتر ور نانے زیرے میں۔ جی ہاں۔ ہاں۔ ما نشتی۔ یہ نشا نانا ورے۔ منا مہمان تو مل گئی، اللہ مالک نانا ورے۔ جی ہاں۔ اے چیاں یار، اے تو ماحولا چماں نہیں تھیوں۔ اے مرد پھوکنا، اے مرد میں چم ٹوکاں کت۔ اڑے، اے چی یار تھی؟ مات نہیں تھا اے ڈول شے۔ نسکانی تو نہ دا یار۔ یک استاں زمبی جنانی خبر کھوی۔ سخت شیا حال نہ دیں، کھندے ویں۔ چماں شانسی۔ اے مڑ کرے گئے۔ ہاں، نسکانی شاید نہیں۔ بولا کنانی۔ ادا؟ ہے تسیں تھی اݨزی با۔ ما ہمیں واسطے یا گریواں دا مت نہ نہ دا ورگاں براز اخت لنگھڑا۔ لنگ نے وارتا شل، وارتا شل۔ ہاں، تھوڑا سٹاک نہ ہے۔ مطلب ما وارت کنا۔ ٹھیک ہے۔ اے سخت۔ اے۔ اے سخت۔ شیارا میں رنگ نہ گوشاں کہ میں سخت ہاں۔ نہ تو میں سر ٹوکاں کنت۔ ادا تو چیاپ گرے گئے۔ چے دروغے بندانی۔ ما ہمے واسطے کرے گا دا کہ تھئی برازا تو لنگھنا تھیا نشتو نہ نہ رے۔ کہ برازا تو لنگھنا کشتو مختا۔